بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. النبي صلى الله تعالى عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. صدق الله وصدق رسول الله صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا. محمد اسرافیل صاحب، میں آپ سے مخاطب ہوں کہ جناب محمد گلزار صاحب کی صاحبزادی جس کا نام گل افشاں ہے، اس کو بالعوض مبلغ 21,786 روپیہ مہر مبجل پر بوکالت جناب محمد انظار صاحب، بشہادت جناب محمد چاند صاحب و محمد شعبان صاحب و حاضرین مجلس کے، میں اپنی قضات کے ساتھ آپ کے نکاح میں آپ کی زوجیت میں دیا کہیے میں نے قبول کیا۔ جناب محمد گلزار صاحب کی صاحبزادی جس کا نام گل افشاں ہے، اس کو بالعوض مبلغ 21,786 روپیہ مہر مبجل پر بوکالت جناب محمد انظار صاحب، بشہادت جناب محمد چاند و محمد شعبان صاحب و حاضرین مجلس کے، میں اپنی قضات کے ساتھ آپ کے نکاح میں آپ کی زوجیت میں دیا کہیے میں نے قبول کیا۔ ایک مرتبہ اور کہیے میں نے قبول کیا۔ بارک اللہ لک جمع بینکما فی خیر اللہم